Of some technical delay with my colleague, Dr. Waleed. He's always like that. We will move to the second session, or the second talk of me today. And this second talk is a burning talk. I'm sorry for that, but it's a burning talk because it will make the table upside down. It describes what happens now in the market in Egypt and what we actually do in Mabarat Al-Asafra. We are flying away from the other birds. Other birds, unfortunately, and sorry for that, they usually use or reuse things for the patient. And I have the courage to speak today about this issue, how we behave with the patients, how should we behave, and I will speak about the reuse of cardiac catheters and what should every person know. لازم كلنا جماعة نعرف احنا تبنينا حملة اعلانية ضخمة عشان نوعي الناس على ازاي ان ادواتهم تكون سنجل يوز. وانا للأسف بتكلم سنة 2013 مش سنة 65. سنة 2013 ما ينفعش ان انا اقول للعيان ان انت should receive a single use equipment. هقول لكم ليه دلوقتي. من قديم الأزل يعني 25 years old the medical products has been modified. كان زمان زي ما انتم فاكرين في الأفلام والحاجات دي يغلوا السرنجات والحاجات دي, ودي طبعا عملت كارثة قومية للبلد. زي بلد زي اللي عندنا about 10 million people suffering from hepatitis C virus, which is a blood borne infection. So initially medical articles were cleaned, sterilized and reused, but today the medical products are disposable. This is normal. If you handle any equipment, it's very easy to read for single use only. So I describe things which is very strange for other people, because other people for a single use material they use it 100 times, believe me. So cardiac catheters used for examination, diagnosis and interventions including angioplasty are among the most commonly recycled disposable medical products. دي واقع. ليه بقى؟ لان الناس فكرت ان ده cost effective, and I will describe to you how it's not cost effective. حتى في العالم المتقدم اللي ما عندهمش مشاكل اقتصادية اكتشفوا ان هو مش cost effective. احنا هنا بننشر الحاجات دي وبننشر الأمراض بين الناس. In the current state of health services, the processes of cleaning, disinfection and sterilization of medical products are of extreme relevance in the control of hospital infection. We have a department of infection control in our hospital that control the infection, and we should not accept any of these things to happen in our hospital. And we will fight, we will continue to fight to spread this concept. The technical difficulties to recycle products, I mean by recycling, cleaning, sterilization, and reuse of these articles. This is recycling. Are important questions in the decision to reutilize medical products for coronary angioplasty. So they consider, the competitors or other groups, they consider that they actually sterilize things, but actually they do not. They put it in something blue in color and then tap water, then make it to dry, then tell the patient and tell himself that it's clean. I wonder. Adverse clinical events are recognized as one of the greatest problems in healthcare, and monitoring this is necessary, particularly in respect to the reuse of medical products. With cardiac procedures, several studies have been done with the objective of describing the association between adverse outcomes and recycling of medical products. يعني يا جماعة, يعني لما نعمل recycling للأدوات نستخدمها تاني, ده حيزود الـ adverse effects وحيزود الـ complications للعيانين, which is not published, of course. في ثلاث حاجات تهمني related to safety with the reuse of disposable coronary catheters. أول حاجة the efficiency of cleaning and sterilization. والله لو أقمتها لي كويس أنا مستعد أستخدمها أي حد, بس أنا هوريكم أنه من المستحيل أن أنت تقدر تعقم حاجة من الحاجات دي. الترايلز اللي بتقول كده والستاديز مش أنا.
The effects of cleaning, disinfection, and sterilization on the chemical, physical, and mechanical integrity of the catheters. فنفرض ان التعقيم ده كان كويس وده غلط مش كويس ولا حاجة. كتر الكيميكلز والحاجات دي بتبوظ الأساطر، بتبوظ الانتجريتي بتاعتها، ما بتخلاش فانكشننج ويل، وبالتالي بيبقى العيان عرضة يحصل له كومبليكيشنز. وبالتالي طبعا الأهم الريسك بتاع البيشنت ان هو يجي له كونتامينيشن بانفكشس ايجنتس HCV, HBV, HIV. And I did a lot of patients with HCV, HBV, HIV. I lot thousands of patients known and maybe 100,000 not known. So the first question, if the efficiency of cleaning and sterilization, cleaning is the most important stage of recycling and it's usually not adequate. There is a possibility that disinfection and sterilization will not be efficient. وده اللي بيحصل فعلا. الأساطر بتاعتنا بتبقى ليها complex figuring شوية ان هي narrow واليومن بتاعها طويل ولونج ونارو والبالونات كل ده بيخلي الري بروسيسنج الكليننج والري ماونتنج والستيرلايزيشن فيري ديفيكولت فبالتالي ما بيحصلش كومبليت ستيرلايزيشن لاي حاجه من دي. They must be submitted to low temperature sterilization عشان ما الحاجات دي مصنوعه من البلاستيك ومن البولي يوريثين فما يحصلش فيها فيزيكال فراجيليتي انما ده مش بيحصل بتتحط في هاي بريشرز وبالتالي بتبوظ. تاني حاجة unsolved issues، إيه الدليل أصلاً إن الريسايكلينج ده حاجة موجودة؟ يعني مين اللي اخترع الموضوع ده؟ وهل اللي اخترعه ده عنده دليل إن هو حاجة مفيدة؟ تاني حاجة إيه الريسك of infectious diseases وبيروجينيك reactions after recycling؟ تالت حاجة في great diversity of processes used for cleaning، تروح هنا تلاقيهم بيحطوه في سايدكس، تروح هناك تلاقيهم بيعملوه بإثيلين أوكسايد، تروح هنا يقول لك ده إحنا بنعمل بجاما راديشن. كلهم للأسف non-effective. So you will not accept after this lecture to do your patient or yourself or your neighbor or your family by a reused materials. خواجة أندرسون ده وجد إن ال external and internal surfaces بتاعت ال reused catheters فيها scratches وال scratches دي فيها cellular debris. وده لقاه بالالكترون مايكروسكوبي حتى على الجايد وايرز وكمان في الجايد كاثيترز الاساطر المرشده كل دي عليها ادهرنت بلاد كلوتس مش هتطلع باي حاجه ولا حتى ان انت تبيته في سايدكس او تعمله بالجاما ايراديشن او وات ايفر. بينا ده لان الميكروبيال لود از فيري امبورتنت وموجود على الاساطر وديتكتد ولقى اورجانيزم وقدر ان هو يعمل لها انكيوبيشن. والديتكشن اوف ذيس ريزيديو مي بي اكسبلايند باي ذا ديفيكولتي اوف كليننج هو مش هيعرفوا يعقموها كويس. ده اللي احنا عايزين نقوله للبيشنتس بتوعنا ان الناس اللي بيعقموا ادواتهم مش بيعقموها حتى كويس والليتريتشر بتقول ان مفيش حد بيعرف يعقمها كويس. في ريسك اوف كاثيتر بريكج دي حاجه طبيعيه لما تيجي تستخدم معلقه بلاستيك او شوكه بلاستيك وتقعد تاكل بيها كل يوم اكيد هتتكسر منك في مره. فدي اصلا مش مستخدمه غير فور سنجل يوز ان انت تستخدمها مره واحده وترميها. نفس الكلام الاساطر ممكن يحصل منها فراجمنتس وتترا ويحصل منها برولونجد بروسيجرز كومبليكيشنز للعيان. دي امثله مش من عندي، ادي صوره لقسطره مكسوره. القسطره دي مكسوره جوه يعني طلعت جوه عيان حتتين. ليه؟ لان الدكتور الفلاني بيعقم القسطره وبيستخدمها 500 مرة لحد ما تتكسر، الله أعلم بقى هتتكسر فين، لو اتكسرت هنا ممكن طبعًا تعمل مشكلة عند داخل يعمل قسطرة يخش يعمل عملية عشان يشيل قسطرة مكسورة. ده ما بيحصلش غير زي في اليورو بي سي آر، كنت لسه في اليورو بي سي آر في باريس الأسبوع اللي فات، كانوا عارضين حالة من باب إن هم فاكرين الفيلم بتاع الغوريلا اللي هي كينج كونج لما كانوا عارضينها في المسرح حاجه غريبه جدا فبيعرضوها عشان كل الناس تشوفها. Retriever of a large broken guiding catheter ده بيتعرض في باريس from اورتا without operation. الدكتور فخور قوي انه بيعرضها. طبعا you can know الدكتور ده جاي منين. بيقدم خدمه في الناشونال انستيتيوت في دكه في بنجلاديش. دكه بنجلاديش بلد كده اسمها دكه في بنجلاديش عاصمه بنجلاديش هم اللي بيعملوا الحاجات دي.
We are not Bangladesh. We are Egypt. We are serving our patients in a very good manner. We are not tricking the patient. We are not make tricks for the patients. هوريكم الصور بتاعت المهزلة القسطرة هنا مقطوعة مقطوعة حتتين في الأورطة. طبعا الدكتور وائل حسنين مبسوط بالمنظر ده عشان هيخش يشيلها من جوه. انما في سنير هنا زي سناره كده بتخش تلقطها من جوه. بس ده طبعا كارثيه, حاجه كارثيه, لان عيان طبعا ديفلوب سيفير هايبوتنشن وشوك. طبعا احنا لا نقبل بهذا ان هو يحصل عندنا في المستشفى. تقدروا تابريشيت هنا ازاي القسطره متنيه ومكسوره جوه الفيمورال ارتري, وازاي هنا القسطره متنيه جوه الاورطه. دي منظر القسطره بعد ما طلعت من العيان الحمد لله من غير عمليه. مبسوطين في بنجلاديش ان هم طلعوها من غير عمليه, مش مبسوطين انها اتكسرت, يعني مش متضايقين انها اتكسرت. فطالعه ما تعرفش دي ايه اصلا, مكرونه سباكيتي. طيب ريسك اوف بارتيكولات بودي امبولايزيشن, ممكن يحصل ان يحصل حتت تتكون ترسبات بتحصل على الاساطر من كتر التفاعلات مع المواد الكيماويه, وده بيحصل طبيعي ويليد تو امبولايزيشن وبليتلت اجريجيشن. يعني تخش تعمل بقسطره العيان تلاقيه الشريان اتقفل. ليه؟ كان في حاجه مترسبه جوه دخلت اتحشرت في الشريان واتقفل. زي ما قلنا الكاثيتر بيرفورمانس, اكيد طبعا مش هينفع تقارن بين اساطر بتستخدم استخدام مره واحده وبتترمي زي ما بتقارن بين اساطر بتستخدم في العيان اللي اسمه محمود والعيان اللي اسمه احمد والعيان اللي اسمه عبد الله والعيان اللي اسمه عبد الفتاح وسنيه وفريده. كل دول بيعملوا بنفس القسطره, حاجه هوريبل. بالنسبه للبالونات, حتى البالونات ما ينفعش ان احنا نستخدم بالونات, لان البالونات دي لما بتيجي تبقى انفليتد بتتنفخ في الاثيروما بتاعه العيان. الاثيروما دي فيها سيلز وفيها كوليسترول وفيها بايروجينز وفيها حاجات, لما تيجي تطلعها من العيان المواد الدهنيه دي بتبقى فيري ستيكي فيها, مستحيل تطلع. فلما تيجي تدخلها في عيان تاني يبقى دخلت الادوات او الخلايا بتاعه العيان الاولاني في العيان التاني, وده طبعا ممكن يجلب لنا مشكله رهيبه اللي هي مشكله الانفكشن, الريسك اوف انفكشن. هنا احنا بلد عندنا اندامكس اوف فايرال هيباتايتس, وجزء كبير من العيانين بتوعنا عندهم فايرال هيباتايتس, واحنا مش هنقدر نعمل لهم كلهم ماركرز قبل ما نبتدي, لان هم بيجوا في ايمرجنسي سيتويشنز زي ما احنا قلنا. وحتى لو بيجوا في كولد سيتويشنز ما ينفعش ان احنا نستخدم ادواتهم مره ثانيه. ممكن طبعا الفايرال والبكتيريال انفكشنز تعمل سيبتيك شوك ايفن تو اب تو سبسيس, او رياكشن زي هايبوتنشن. دايما تلاقي عيان دخل في ضغط ووطى او بدا يهرش او بدا يورم ويقول له معلش اديله كورتيكوستيرويد. But this is the reason why the patient developed these things. المناظر دي مناظر حقيقيه, ده شكل قسطره طالعه من عيان فيها طبعا انفكشن وعليها حاجات كده غريبه هنا. طبعا ده الاورجانيزمز اللي طالعه منها, دي المايكرو اورجانيزمز اللي طلعت من هنا. اما القسطره دي اتنست شويه في الدولاب حوالي اسبوع فديفلوبد عليها البكتيريا والفنجس ده, وده الفنجس اللي اتزرع منها. فده طبعا الادوات المستخدمه بتعمل كده واكتر من كده. لوجي ده عمل دراسه لطيفه قوي ان هو خد الكورونري بالون كاثيترز الريوزابل وعمل لها تيست للفيريفاي البريزنس اوف فيروسز ات فور ديفرنت ستيجز, مسكها وخلاها فيها كونتامينيشن بالفيروس وبعد كده نظفها وعقمها وبعد كده استخدمها تاني وشاف النتائج. شايف ان النتائج سيئه جدا. عيان زي ده عيان مركب بيس ميكر, البيس ميكر ده تركب بادوات مستعمله. طبعا وي كان ابريشيت the pocket is bulging out with a lot of chocolate sauce here. You can appreciate this chocolate sauce, of course, due to infection. Endotoxins and biogens. Endotoxins and biogens, foreign particles and substances may be retained in the catheters after use, and the patient can react to foreign bodies by fever, chills, hypotension, and Grimandi et al. Demonstrated the efficiency of sterilization utilizing gamma irradiation. Gamma irradiation ده استخدامه اغلى من استخدام ان انا اشتري قسطره جديده.
ورغم كده الجاما راديشن دي ما قدرتش انها تشيل الاندوتوكسينز، شالت الفيروس بس ما شالتش الاندوتوكسين. طبعا لما بيحصل الكلام ده في هيموديناميك كاثيترز اكسس تو ا كريتيكال اريا، انت بتتكلم في الهارت وفي الكورونريز في الاورطة، فطبعا هتلاقي عيانين كتير عندهم انفكشنز انفكتيف اندوكاردايتس يروحوا للدكتور مصطفى الحمامي ويعمل لهم ريبليسمنتس للفالفز. بوتنشال كوست افكتيفنس، دي حاجه بقى مهمه قوي. الناس اللي بيدعوا هم بيستخدموا الكلام ده ليه؟ هم برضو بره الفكره مختلفه، بره كانوا بيدرسوا الموضوع من حيث ان هم يوفروا الفلوس للبلد، يعني الجفرنمنتال هوسبيتال بدل ما بتصرف على العيان $300 مثلا فتصرف عليه $150 فيوفروا فلوس للجفرنمنت عشان يفيدوا عيانين اكتر. هنا بقى احنا طبعا عندنا التاتش بتاعنا، احنا بنوفر عشان المستشفى تكسب مش عشان الجفرنمنتال تكسب، لا عشان بدل ما العيان يعمل يتكلف 300 يبقى يتكلف واحد، لان انا بستخدم له ادوات مجانيه. ورغم كده الناس اللي لقوا فكروا ان ده ممكن يعمل كوست سيفنجز في اوروبا وفي امريكا، لان الكلام ده مش صحيح. ليه؟ لان العيان الواحد اللي بيحصل له كومبليكيشنز وبيقعد في المستشفى وبياخد اكسترا كير وبيتحط على فنتليتور او بياخد انتي بايوتكس غاليه جدا بيوفست الكوست اللي توفر بقسطره، ما تسويش ثلاثه تعريفه. يبقى انا عشان اوفر له قسطره خليته يخش في انفكشنز واعطيته انتي بايوتكس وفنتليتور واي سي يو بثمن اكتر من ثمن 10 قساطر مش قسطره واحده. وبالتالي نرجع نفكر كده زمان، هو ليه الادوات الطبيه اتعملت ديسبوزابل؟ عارفين ايه السبب الرئيسي ان الادوات تبقى تتعمل ديسبوزابل؟ مش عشان خايفين على صحه الناس ولا الكلام ده، زمان هم عملوها ديسبوزابل لان الريسايكلينج بتاعها كان بيكلفهم فلوس اكتر، فبالتالي قال لك لا احنا نعملها ديسبوزابل وندفع اكسترا فلوس اقل وناخد حاجه جديده، لانه الريسايكلينج ده معناه عمال ومعناه ادوات ومعناه ده جاله انفكشن لازم تعالجه وده جاله مش عارف ايه، فبالتالي الـ cost of treating these complications may outweigh the potential savings from catheter reuse. نيجي بقى النقطة مهمة هنا في مصر، بعد الثورة كل الناس من حقها إنها تعيش حياة حرية مستقلة وتسأل عن حقوقها ويبقى في ethical وميديكو ليجال ايشو. مين بقى اللي ياخد الـ reused ومين اللي يعمل بجديد؟ ونختار لي مين يعمل ايه؟ يا اما نعمم ونبقى كلنا بنعك، يا اما نعمل كله جديد كل العينين زي بعض وي ار ايكوال. وطبعا ده هيدخلنا في ميديكال ليجال ايشوز، ان عيان يجي له انفكشن يجي يروح يحلل يلاقي جاله اتش سي في اتش بي في اتش اي في، يقول لك انت في المستشفى الفلانيه عملت لي قسطره وانا بقالي 5 سنين عمري ما عملت بروسيجر، ويرفع المستشفى قضيه وتبقى طبعا يعني فضيحه بجلاجل. patient should be informed، لازم تقول للعيان بتاعك ما ينفعش تخدعه، قول له انا هستخدم لك ادوات reused استخدمتها فتحيه وبهيه وعبد الله ومحمود وعبد الفتاح، اذا قال لك اوكي انا رايي تعمل له بريوز دي هو يستحق ده. In most of countries كل العالم المتحضر governmental policy is that reuse of devices is forbidden لو عليها label single use only، اي ورقه مكتوب عليها single use only ما ينفعش ان انا اقمها. في الكونكلوجنز اتس نوت ريكومندد تو ري يوز كاثيترز اند بالونز ان ريليشن تو ذا كلينيكال ريبركشنز اند بيشنت سيفتي، ذير از ا ريسك اوف بريزنس اوف اورجانيك ديبريز ان ري يوزد كاثيترز اند بالونز ويتش ريزز بوث هيلث اند ليجال ايشوز، ذا ري يوز استراتيجي واز اسوشيتد وذ ا هاير ريت اوف ادفيرس ايفنتس، استخدموا ادوات مش كويسه كومبليكيشن ريت اعلى البروسيدجر تايم اطول، طبعا بيستخدموا كذا حاجه بيستخدموا كونتراست اكتر بيستخدموا مالتيبل اكويبمنتس، والكوست بنفيت زي ما قلنا لما يعملوا كوست بنفيت موديلنج الناس بتوع التجاره والحساب يفهموا الكلام ده، ديمونستريت ذات ذيس فاكتورز بوتنشلي اوف سيت، يعني ايه؟ يعني بتعوض اي كوست سيفنج لان انت ما تستخدم قساطر ثانيه. شكرا